تيفي بمكتال تركبوا كبراتن كروان كم يتقولنا مربع شعات تكمتي فركم عاد فرنسا دالو زيناتات وش تنوت عننا نقكاتولنا بخبر زعدن ملو عم تخلي كم تلمود بارستاتو كفله أبي مبزحتو كهايبتات كاش باركا زرعتي هذا تمام من درجة كم زبطها مياوانن حارستوتن قليتهم أبي زبا معكل بملكة فتنة تجمرة بروجكت محدرة بوحافة تبابع وتسيت يركبوا له أبي نوزبا عد غيح ممهران سوبرفايزرات حلفتنا ممهرنان كميتا ولد المجلسي تواهيبو منجسي بوركينا فاسو تحت الشبراوان زلو جزات هاجر وساوي 25 تحت بوت تصورون متاو مديبو تشاينا اب التاول كلو مسير او حبرات وسخ قرص كتقبر وسينا منجسي ارجنتينا بسنكي ملقفتي رسمي دنج مالت ويلكان حدوثنا ايوان حركه دنجاجي اوجو نابل زرزراتو كنسكر لو معامت بزنابره صبو زرغحان متن زنابرو زناب زراتيا مبزحتو كايبتات غاشباركا بتمام من درجه كم زبصحه حرستوتر مياوان حرشان قليصوم وكرينا قداوت ولغن ملكع صابتا مزدارو تحستو ارتيماس موروم كتقربيا أما مبزحتو كفالات زوبا غاشباركا زنبره سناي كرامات صعر حرستو تحويسو زراتيا بزت امام من درجه كم زركب تغليصوم اب ጨንፈር ሕርሻ ሓላፊ አሃዱ ልምዓት ዘራእቲ አቶ ነጋስ ሃብተ ሚካኤል ኣብ ዝሃበ ሓበሬታ ክሕረስ ውጥን ካብ ዝወጸሉ 287,294 ሄክታር እቲ 95 ሚእታዊት ከም ተሓርሰ ኣብ ሰፊሕ ከባቢታት ድማ ክሳብ መወዳእታ ወርሒ ነሓሰ ጽቡቕ ዓቐንን ዝርጋሕን ዝነበሮ ዝናብ ብምውቅዑ ዘራእቲ ኣብ ደረጃ ምሽዋትን ምንቃጽን ከም ዝበጽሐ ኣርድዮም ኣብ ዓመት 2024 ከም መደብ ተተሓጅ ነበረ ክሕረስ 287,294 هكتار يو كابزي 95 مئتاويت محرس ملو كساب كساب على 15 ورح شومنته تتقاليلو ودينا محرس مالتيو صبوق زرقحه صبوق عقن زنبرو زناب ينيرو زناب كأحد خبتي اب خرمتاو حرشا مسرتاوي باتا سلازخونه زراتي اخول زخونه زناب نيري حساب مودة تورع شمنته سلازي بحافة شاخن ريو خلنا زرعتنا أمشواتي دلو مالتي أمشوات 100 مشوات اللو خن بلون قلينا قال خفال زدباو خفال ناي كبابي شامبوكو قال ناي مولكي مثلا على قاشات حشكا أمنكاز قصو دبلون على مالتي كاب تغلال استحار سمرت أكال 75 مئتاويت كم زشفن زترفة دما ناي كبات أزرتن ترتاتن كم زخونة زدغساعاتو نقاسي بزي كاب تدحيرو زتزرق سمينا وكفال أبكال كبابيتات سمسم عب درجة معصاد بلتوك زركبهم قلطفات أكال دما عب درجة منقاص بتيحم كم زلو حبيرهم حافشا زرقت خنريهم كلنا كابتم زتزرقو تزبزحي أكاليو أكال كنبل كلنا مشلا خون قل بلتوق مشلا ازم بعل عفون زا مسولو خون خلو زيهم 75 مئتاويت شفنا نيروم 50 حد شح خباب 50 كلتن شحكا نايق زراتيم ات 3,200 زقوم دما ناي طرتاتيم نيرو سلازي كاب عامتنا وعامتون ات زنق زرات زبال ابزح شخنتات يو نيرو حرستوتا معبيلوم زلو مزناق ازرتي فرنايتي اقداسنت مازاو مغبي اب حرستوت نمسرات زكاير زلو صعر كم زخونن بزلعله كم زدفالون تقيسو دما اب فورتو ساوان كال كبابيتاتن زترايه كبكبتا انبطا غرب بوهر تساتفو حزبي سراويتن موياويان حرشان غدات كيورده اب تحت قصصر كم زاتوا ابريوم توريو ناي بالع ناي بفلاي ناي انبطا غرب زي تريلوكاست نبلو توريو خمص ابز خرم خغاطمنا خمس غل كم حجي قلالا تغيرو سلازنبره ورح قلتين او ورح 4 اي او ورح 6 تغيرو سلازنبره مصفي بوتاتات تصنيعهم تارجت اسيروم سلازنبرو او ورح شومنت موداتا على 20 شومنتن قلالا تغيرو او كباب فرتو سوا زناي امط اغرب كوكبتا ترايو
نماكل بوتا بمردا مدهانيت قرب مكاين مصين أو فرصوا على 3 متقعتنا ወይ ድማ ናይ ምቁጻር መስርሕ ጀሚሩ ድሂሩ ኣብ በዓል ሰልዓ ኣብ ላዕላይ ጋሽ ኣብ ጎልጅ ኣብተን 13 ንኡሳን ዘባታት ምጻግናይ ምቁጻር ኣንበጣ ገረብ ተኸይዲ ማለት እዩ ስለዚ ክስዕረና ወይ ከስክፈና ዝኽእል ባልዕ ብዙሕ ኣለና ክንብላ ይንኽእልና እንትኾነ ዳርጋ ኣብ ኩለን ዞባታት መሊኡ ዘይተቐንጠጠ ተርእዮ ኣንበጣ ገረብን ጋንሸራን ብምህላው ቁጽጽራዊ ስራሕ ይቕጽል ከም ዘሎ ኣፍሊጦም ኣቶ ነጋሲ ኣብ መወዳእታ ሓረስቶት ዘራእቶም ክሳብ ዝሓፍሱ ከይዛነዩ ብምዝኽኻር ንዝኣኸለ ዘራእቲ ብግቡእ ክእክቡን ተርእዮ ባልዓታብ ዘጋጥመሉ ቁልጡፍ ሓበሬታ ክህቡን ተማሕጺኑ ዘራእቲ ንምዝርኦም ወይ ንምክንኻኖም ጥራሕ ዘይኮነ ኣብ እቶትውን ብግቡእ ክእከቡ ስለ ዘለዎም ብግቡእ ምክታል ሕጂውን ናይ ጸያም ዓጺድ ዝናብ ክህሉ ስለ ዝኽእል ሓረስቶት ኣብ እዋኑ ግራውቶም ክከታተሉ ኣብ እዋኖም ዝወደቀ ክልዕሉ ባልዕ ዘጋጥሞ ኣብ እዋኑ ናይ መስርሕ ምቁጻር ክገብሩ የዝላቦ ማለት እዩ ኣብ ዞባ ማእከል ነው ዞባ ኣባሻወል መልክዕ ፈተነ ዝተጀመረ ፕሮጀክት ምሕደራ ጓሓፍ ኣብ ባይታ ተባብዓ ውፅኢት ትርከቦ ከም ዘሎ ተገሊጹ كبوهات نايت مدب وزارة إلسا جبرهانس نيرينا بزهبات حبريتا اتمدب بموحد من محدار زبا منستر حرشة منستر تعنا منسترين مريت معنا كوابن كمون حماري أبعيد عشران تلستان كمتابق سب مدكاس أنت علامة أفلتو هربة سب أب محدار وقحف بمعباي كابترف مرف مجبن كالن كومبوست بمدلو عبنا عشق أزعوتات أحمل تنفرتات نمل معكم زخونة أرجاجيتا حلافي أهرو أكبابي وتعنا أتو أبراهام بلاي بوغانو محدرا قحاف أبرستي بسنك قلت ريز محالف حمامات بسوعان حمشد مكتاويت نايم من كاي تخولو أب موحاس نتسوح أكبابن موحاس عين مياتن أب أبركتو كمزلو وقاليتو أما حداريت نوزبا باشاول ويزورو سارة تصفى ميكائيل بقداء أبت نوزبا أب كلتا قحاف تطرق أمرلو كاويتات محدرا قحافات ترف مرف مقبي إلكترونيكس بلاستيكن حاز أونن زئكابلو كاب حاموشك ساب عصرتا كونتال زحز بدونيتات كم التوادد كم أون اتمدب تكاتل كوميتا كم التوسرتات حبيرة نبرتي بوغانوم نزيادة أدمعندات نايت بروجيكت بدونيتات بعينة أغنن زحاشك خون كم أون زئكب قحاف أبقزيو كل عال أزخاخيرام بيت صحفة تمرتي نوزوبا عداية حواتها تمرتي عيد رأي 4 بزعبا زولو مدبات مسرح ممهار المستمهارن ب4 تكمتي نممهران سوبرفايزرات حلفتيسنا ممهرنان كوميتا ولدن مقلت هيبو أبتي بمهنات حامشة تكمتي هاقراوي معالت ممهران استودبن بزعبا دخمتاتن بلجقاتاتن تمهارون عويتا تمرتن حابريتا استوحبن الركب تقداس نت تمهارو أن حيلي متزكم زلو بقعات تمرتين مبراخ استقبرو وفري وتسعيتو زتوابع مخانو ندوهمات تمهارو على لخاز قبر حاجز دما كم زدفعلو حلافي بيت صحفة تمرتي ممهر بيانة تصفاي حابيرو حلافيسنا ممهرنا أتو مبرات وتزفون بوغانو ركبات مسا حزب محيال ندوخمات تمهارو على لخام محجاز لممهران سلطنا مودا أبركتو ممهران معزاز وتزيد تمرتي من محياش كمون بقعات عويتا تمرتي مقودتار كابتون كاندي نايلو معامت مدابات مخانم كاليزوم تساتفتي أبز قبر وزيته راحك إذا لون عادتات كتر نفا تلافيم أب نوزوبا قولج نقعد حربة السب أب مريت عنان مبرح قدام نتوايبو يسرح له كم زلو تكليتو أما حضارين نوزوبا قولج أتو داس عزر ميكائيل وقتي كرامات ما يولد حمامات عصون كالوت حمامات زر عيلو سلازخونه قونتي زكايد كرم توعيوتات عناس الرابيت نموحاس وفراتات ريتا كبابي بصفيحو كتكبر أزخاخيرو أب مجمرة ورحت كرامات متن ملكفتي عصون نيرو كانت نبرة باستخايدة وهود سعرقنا أب درجة مقود سعر كمزبات صحي بتوسخي أرديو حلافي ما أكلت عنان وزوا قولج أتو جيلاي مساز بوغانو حمام عصون ما يولد حمامات مقود سعراس توسد سقمتي بموقاس أب متعي بزل على كدفعلو أزخاخيرو بتصحفة عيون محورة ودحنتن أبن وزوا بارنتو محورة كتابة وتساقمات نزلون سرع بيتات نمدقاف بزوصلو تابقصوتات ننكلتيمتن سوسان تمهارو دقفنا وتتمرتي كيرو حرافي ستي بيت صحفة ويزرو هانا عثمان أبزهابة مبرهي لما عمت منقسي أساس 300 شحن نقفة وتعيب مقبر بكوميتا سلاليوت وقمات تمهارو كام مؤدة تمرتين نخيل سنة خلو حقس قابر مزنحب بمقلات ولدي أبي متبابع داكم بعتب كسرحو تلابيع
ወይዘሮ ሃና አስዒባ እዚ ዓመት መጽእ ዝግበር ደገፍ ውጽኢቱ ዝምስገን ምዃኑ ብምሕባር አበርክተውን ዝገበሩ ትካላት መንግስቲ አመስኪና ወኪል አሃዱ ማሕበራዊ አገልግሎት አቶ መርሃዊ ግርማይ ብወገኑ ተማሃሮ ኣብ ትምህርቲ ተወዳደርትን ብሉጻትን ኮይኖም ክወጹ ክጽዕሩ ወለድ ድማ ሓላፍነት ተሰኪሞም ኣብነታውያን ተማሃሮ ንምኹስኳስ ኣብ ዝካየድ ጻዕሪ ኣበርክተኦም ክዕዘዙ ተላብዩ ክብራትን ክብራን ገጽሉ ዝቐርብ ዜና ወጻኢ ንምክትታልኩም ደጊመ ብኸብሪ ዓድም ዜና ወጻኢ ክንሰግር መንግስቲ ቡርኪና ፋሶ ኣብ ትሕቲ ሽበራዋን ወዲቑ ዘሎ ሰፊሕ ግዝኣት ሃገሩ ክሳብ 2025 ኣብ ትሕቲ ቁፅፅሩ ንምእታው መደብ ኣውፂኡ ከም ዘሎ ገሊጹ ነቲ ውጥን ንምትግበር ሰፊሕ ስርሒት ይካየድ ከም ዘሎ ዝጠቐሰ ፕሬዚደንት ኢብራሂም ትራኦሬ ልዕሊ 31 ኣባላት ሰራዊት ከም እተኸትቡ ኣረድዩ 13 ሚእታዊት ካብ መሬት ቡርኪና ፋሶ ኣብ ትሕቲ ቁፅፅር ሽበራዋን ዕጡቓት ከም ዘለዮም ጸብጻወት ዘረድኡ እዚ ከም ዚሉን ከሎ መንግስቲ ቡርኪና ፋሶ ሽበራዋን ንምቅላስ ምስ ጎረባብቲ ሃገራት ማሊን ኒጀርን ከካይዶ ዝጸንሐ ምትሕግጋዝ ብዝለዓለ መልክዑ ከም ዝቐጸሎ ሓቢሩ ኣብ መሬተን ተዋፊሩ ዝጸንሐ ግዳማዊ ሰራዊት ክወፅእ ዝወሰነ 3 ሃገራት ሽበራ ንምቅላስ ወታደራውን ጸጥታውን ኪዳን ከም ዝመስረታ ዝዝከር እዩ ካብ 2012 ኣብ ዞባ ሳሕል ናይ ምዕራብ ኣፍሪቃ ክካየድ ዝጸንሐ ግዳማዊ ወታደራዊ ምትእትታው ነቲ ከባቢ ኣብ ዓሚቕ ጸጥታዊ ቅልውላው ከም ዝሸመሞ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ኣብ እታወልከለዎ መስሕ ኤውሮጳዊ ሕብረት ወሰኽ ቀረጽ ክትገብር ወሲና እቲ ስጉምቲ መልሰ ገብሪ ናይቲ ኤውሮጳዊ ሕብረት ኣብ ልዕሊ ብኤሌክትሪክ ዝንቀሳቐሳ ተሽከርከርቲ ሃገሩ ዝወሰዶ ወሰኽ ቀረጽ ምዃኑ ሚኒስትሪ ንግዲ ቻይና ሓቢሩ እዚ ካብ 30 ክሳብ 39 ሚእታዊት ዝበጽሕ ወሰኽ ቀረጽ እታወልከለዎ መስተ ካብ 11 ጥቅምቲ ተግባራዊ ከም ዝኸውን እቲ ሚኒስትሪ ገሊጹ ኤውሮጳዊ ሕብረት ዝወሰዶ ስጉምቲ ተፈጢሩ ንጸንሐ ንግዳዊ ዘይምቅዳው ዘጋድድ ምዃኑ ዝወቐሰት ቻይና ኣብ ልዕሊ ፍርያታ ተወሳኺ ስጉምቲ ምስ ዝውሰድ ረብሓታታ ንምውሓስ ተመሳሳሊ ምላሽ ከም እትህብ ኣጠንቂቓላ ኤውሮጳዊ ሕብረት ጥራይ ዘይኮነ ኣሜሪካን ካናዳን እውን ኣብ ልዕሊ ብኤሌክትሪክ ዝንቀሳቐሳ ተሽከርከርቲ ቻይና ናይ 100 ሚእታዊት ቀረጽ ከም ዝወሰና ዝፍለጥ እዩ እቲ ስጉምቲ መቐጸልታ ናይቲ ንግዳዊ ገስጋስ ሃገሩ ንምድራት ከካይዶ ጸንሓ ዘመተ ምዃኑ እዩ መንግስቲ ቻይና ዝወቀስ መንግስቲ ኣርጀንቲና ብሰንኪ መልከፍቲ ረስኒ ደንግ ማለት ዌልካም ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ኣውጁ እቲ መንግስቲ ነዚ ስጉምቲ ዝወሰደ ኣብዚ ዓመት እዚ በቲ ብመንከስቲ ጣንጡ ዝመሓላለፍ ሕማም ናይ ዝተለኽፉ ሰባት ቁፅሪ 1600,000 ከም ዝበጽሐ ብምሕባር እዩ እቲ ኣዋጅ በቲ ጥዕናዊ ክስተት ብኸቢድ ከም እተሃስያ ኣብ ዝተጠቕሳ ልዕሊ 20 ኣውራጃታት ከም ተተግበረ ተፈሊጡሎ በቲ ሕማም ናይ ዝሞቱ ሰባት ቁፅሪ ናብ ልዕሊ 400 ክብ ከም ዝበለ ዝጠቐሱ ሰብ መዝጥዕና ኣርጀንቲና ህዝቢ ንምግትኡ ኣብ ዝካየድ ጻዕሪ ክትሓባበር ጸዊዖም ካብ ሳዕቤናት ክሊማዊ ምዝባል ምዃኑ ዝግለጽ ረስኒ ዴንግ ኣብ ኣርጀንቲና ጥራይ ዘይኮነ ኣብ ሓያሎ ካልኦት ሃገራት ተኸሲቱ ከም ዘሎ ጸብጻባት የረድኡ መጠን ምልኣት ማይ ኣፍላጋት ዓለምና ኣብ ናይ ዝሓለፈ 30 ዓመታት ክነጻጸር እንከሎ ከም ዘንቆልቆለ ጸብጻባት ሓቢሮም ኣማዞንን ሚሲሲፒን ዝርከብዎም ዓበይቲ ኣፍላጋት ዓለምና ብሰንኪ ብርቱዕ ደርቂ ሓደጋ ምንጻፍ ተዳልይዎም ከም ዘለው እቶም ጸብጻባት ይጠቕሱ እቲ ክስተት ኣብ ዓለማዊ ቀረብ ማይ ከቢድ ጸቕጢ ፈጢሩ ከም ዘሎ ክኢላታት ይገልጹ ከም ሳዕቤናት ናይ ተርእዮ 13.6 ቢልዮን ሰባት ኣብ ዓመት ብጋምጋም ንሓደ ወርሒ ሕጽረት ማይ ከም ዘጋጥሞምን እቲ ኣሃዝ ካብ 2050 ናብ 5 ቢልዮን ክብ ክብል ከም ዝኽእልን ይእመት ክሊማዊ ነውፅኢ ዘስዕቦ ዘሎ ሕጽረት ዝናብ ዓለማዊ ኣሉታዊ ጽልውኡ እናዛይደ ይመጽእ ከም ዘሎ ይዝሕበር መንግስቲ ኤስቶንያ ወታደራዊ ዓቕሙ ንምድፋዕ ነዊሕ ርሕቀት ዝውንጨፍ ሚሳይላት ንምሽማት ምስ ኣሜሪካ ክዘራረብ ጀሚሩ እቲ መንግስቲ ኣቐዲሙ ሚሳይላት ንምዕዳግ ምስ ኣሜሪካ ከም ዝተሰማምዐ ዝፍለጥ ኮይኑ ተወሳኺ ውዕል ንምግባር ንባጀት ምክልኻሉ ብኣሳት $2 ቢልዮን ከም ዘዕበዮ ገሊጹሎ እቲ መደብ ክሳብ 2031 ተግባራዊ ክኸውን ከም ዝኽእል መንግስቲ ኤስቶንያ ኣሚቱ ዘሎ ጎረቤት ሩስያን ኣባል ኔቶን ዝኾነት ኤስቶንያ ነዚ መደብ ሙፃኣ ንሩስያ መልእኽቲ ዘመሓላልፍ ምዃንዮም ተንተንቲ ዝእምቱ በዚ ድማ ሩስያ ንምዕባለታቱ ብዕቱብ ክትከታተሎ ከም እትኽእል ብኣግዊ እመት
ሃገራት ምብራቕ ኤውሮጳ ምስ ፍሕፋሕ ኔቶ ብዝፈጠሮ ጸጥታዊ ጸገማት ወታደራዊ ዓቕመን ከደንፍዓ ተገዲደን ከም ዘለዋ ጸብጻባት የረድኡ። መጠን ቁጠባዊ ዕቤት ጀርመን ንኻልኣይ ተኸታታሊ ዓመት ከም ዘንቆልቆለ ጸብጻባት ሓቢሮም። መሰረቶም ጸብጻባት ቁጠባት ሃገር ኣብ 2024 ብ0.3 ሚእታዊት ከዓቢ ትንቢት ክኢላታት ከም ዝነበረ እንትኾነ ግና ናብ 0.2 ሚእታዊት ከም ዝወረደ ተፈሊጡ። ዕቤት ቁጠባ ጀርመን ኣብ ዝሓለፈ ዓመት እውን ብ0.3 ሚእታዊት ከም ዝጎደለ ጸብጻባት የረድኡ። ይኹን እምበር መንግስቲ ጀርመን ኣብ 2025 ቁጠባ ሃገሩ ብ1.1 ሚእታዊት ኣብ 2026 ድማ ብ1.6 ሚእታዊት ከዓቢ ከም ዝኽእል ኣሚቱሎ። ኣብ ኣህጉር ኤውሮጳ ተኻሲቱ ዘሎ ሕፅረትን ክብሪ ዋጋን ጸዓት ካብ ቀንዲ ጠንቅታት ናይቲ ቁጠባዊ ጸገማት ምዃኑ ክኢላታት ናይቲ ዓውዲ ይገልጹ። ኣብቲ ኣህጉር ዝዓበየ ቁጠባ እትውንን ጀርመን ዝለዓለ ናይ ባህርያዊ ጋዝ ጠለባታ ካብ ሩስያ ምዃኑ ዝተቐስቡ ጸብጻባት ሩስያ ነቲ ሰደድ ድሕሪ ምውንዛፋ ብኸቢድ ካብ ዝተሃስያ ሃገራት ምዃና የረድኡ። ቁጠባ ጀርመን ጥራይ ዘይኮነ ባጤራ ዩሮ ናይ ዝጥቀማ ካልኦት ሃገራት ኤውሮጳ እውን ቁጠባ ብኸቢድ ተሃስዩ ከም ዘሎ ይሕበር። ክቡራትን ክቡራንን ዜና ቅድሚ ዛምና ኣርእስታቱ ክደግመልኩም። ኣብ መብዛሕትኡ ከባቢታት ጋሽ ባርካ ዝራእቲ ኣብ ዘተኣማምን ደረጃ ከም ዝበፅሐ ሞያውያንን ሓረስቶትን ገሊፆም። ኣብ ዞባ ማእከል ብመልክዕ ፈተነ ዝተጀመረ ፕሮጀክት ምሕደራ ጓሓፍ ኣተባባዒ ውፅኢት ይርከበሎ። ኣብ ንዑስ ዞባ ዓዲ ቀይሕ ንመምህራን ሱፐርቫይዘራት ሓለፍቲ ምስሊ መምህርናን ኮሚቴ ወለድን መግለፂ ተዋሂቡ። መንግስቲ ቡርኪና ፋሶ ኣብ ትሕቲ ሽበራውያን ዘሎ ግዛኣት ሃገሩ ክሳብ 2025 ኣብ ትሕቲ ቁፅፅሩ ንምእታው መዲቡ። ቻይና ኣብ እታዊ ኣልኮላዊ መስተ ኤውሮጳዊ ሕብረት ወስኽ ቀረፅ ክትገብር ወሲና። መንግስቲ ኣርጀንቲና ብሰንኪ መልከፍ ትረስ ንደንግ ማለት ዌልካም ሕሱስ ናይ እዋን ሓደጋ ደንጋጌ ኣውጁ። ንስለም ከተልኩም የስክን ምስተረፍ መርባት ኤርቲቪ ክሓድገኩም ብወገነ ግን ብሩህ መዓልቲ